هاد لاباج اون اوكان مومون ما يبكيش وقت في لا فيديو اللي درتها قلت لو كان جات عندكم لا طاي تاعي ما ديروا حاله على بالك ما كاش اليزي فوار لا فيديو اللي يفهموا الفرنسي باسكو هذا apparemment c'est un connard, c'est un âne, il comprend pas le français et je vous explique et Jazairi sur la vie de ma mère profite de ta page parce qu'elle va être enlevée. Regarde دار une photo هذيك لا فوتو تاعي انا كي خرجت من الماء قال راني نعاند في هذيك الطفله اور كو هذيك الطفله انا سي با دو تو مون ديلير tu vois انا من طفله منا j'ai rien contre elle je m'en bats les ovaires carrément بشوف الفتنه كيفاش ودوكا qu'est-ce qu'il a mis لو كان عندي لا تاي كيما bien sûr que ديروا de mauvais commentaires parce que en aucun moment j'ai dit ça نبان انا ما ندخلش التواليت carrément or que j'y rentre souvent tu vois نبان ما ندخلش التواليت هكا كانوا تبينوا فيا or que c'est pas du tout le cas j'ai dit الله غالب ربي مدني هكذا واش ندير نحي روحي. Donc, قلت لكم انا هاد لاباج j'étais abonnée à eux j'étais abonnée je leur ai parlé j'adorais ce qu'ils faisaient et tout ça mais à un moment ils publiaient بزاف واحد la gueule j'ai pas cité le nom ou là j'ai pas envie de voir cette gueule tu vois j'ai pas envie de voir نحب كي نوض صباح j'ai pas envie de voir des gueules de merde j'ai pas envie mon frère tu vois viens pas انا mettre du sur يطلعوا العبد اللي يحبوه ويشيتوا العبد اللي يحبوه وكيحبوا يديروا لي غرو تيتر تاع عبد ما يحبوش يديروا له غرو تيتر كيما انا باغ اكزومبل دوكا لو كان جا عندكم لا طاي تاعي ديروا حاله j'ai jamais dit ça j'ai jamais dit ça واش ولا طاي عندي كي avec vous rendez en fait ils t'inventent يديروا لك personnalité ماشي كاع تاعي انا فري هايله mais vous êtes des fous sur la vie de ma mère vous êtes des fous sur la vie de ma mère profite ta page parce qu'elle va être enlevée. C'est ce genre de page اللي خسروا les médias والفنانين وكاع في الجزائر اللي داروا لهم السمعه تاعهم وخسروها في الجزائر باسكو اون اوكان مومون والله العظيم ما قلت هذه الكلمه تاع لا طاي تاعي وكذا ومن بعد يروح يدير الفتنه بيني وبين الطفله راهي تعاند فيها وراه يدير ومن بعد يروح يدير الاطلاله الاخرى الاذن فا فيغ تا في سي تو كوا كو راك مخبي مور لا باج انا tu sais que نجبدك tu vois mais arrête sérieusement arrête de t'en prendre à moi arrête même tu peux écrire sur moi الاطلالات الحاله écrit mais de là الفتنه مع الناس et de dire des trucs que je dis pas et tu atteins le public بيا حتى تخلي الناس انايا يشوفوني بواحد النظره ماشي هي وانا ما نستاهلهاش non tu n'as pas le droit non tu n'as pas le droit que tu sois une fille une femme un chat ou une chien tu tiens ce compte là soit tu arrêtes tout ça et tu arrêtes au nom de tout le monde au nom de toute l'année là qui دير بيناتهم الفتنه ولا ta page sera arrêtée voilà carrément tu republies ça t'es mort. وليت تغيظني j'étais abonnée و je leur ai parlé قلت لهم abonnés ولي قالوا لي حنا لا on abonne personne هكذاك و je suis restée abonnée à eux parce que j'aimais bien leur contenu ils étaient gentils avec moi يا خويا ملي بلوكيتكم ولا هذه تعاند في هذه ودير في الفتنه pour avoir ça ومن بعد دوك لي commentaires pourquoi tu fais ça connard sur la vie de ma mère que tu t'entends عليا من غيرك وما تجيش تقولي لي ويني ميديا tu t'en fous c'est des crevards c'est des jaloux هذيك base c'est des crevards c'est des jaloux tu vois parce que علاش واش يديروا يطلعوا عبد كيش كيفون ils font les gros titres genre كي يشيتوا العبد ils sont là شوفوا الجمال شوفوا الاناقه شوفوا الاخر وشوفوا كذا كيحبوا يهبطوا شفتوا واش قالت لي مثال الزوم جات عندكم لا طاي كيما تاعي يديروا حاله ما تحسسيو وكاينه لا فيديو تما هو اللي ما فهمش مي لا فيديو اكزيست بلي جي ميم با دي سا tu vois ما تقولوليش لي ميديا pourquoi les médias non les médias خطيك non في هذه non هذه اي جزائري هذه j'en ai marre j'en ai eu ma claque tu vois j'en ai eu ma claque parce que à un moment ils se يهبطوا بزاف ils font pas que moi ils le font à toutes les autres artistes à toutes les fenêtres انا je vais m'en occuper là parce que là ça me gave علاش باسكو شكون اللي يحمل كاع هذاك دلو هذوك لي كومونتير ميشون والناس كيفاش تشوفيك تا فيو تاع وجهك واش من الطاي واش من كذا والوغ كو جي ريان دي ما كاش منها كاع شغل هذاك لو تيتر اللي دارو ما قلت والو حاجه ما صحيحه شغل prends la peine دير يا سيدي جوجل تراديكسيون انا نهضر بالفرنسي طلع غالب كل واحد باش تعرف اذا تهضر بالعربيه tu es plus à l'aise انا يا خويا كبرت مع ماما وبابا كبرونا فرانكوفون بابا وماما كبرونا فرانكوفون كبرت هكا نروح ماما علاش ما علمتنيش العربيه بزاف بورتون نهضر العربيه tu vois mais je suis plus francophone tu vois وكي ما نفهمش عفسه نروح على جوجل نسقسي ولا نشوف ولا نسمع واش قالت هاد الطفله ولا وندير ونبوبلي تماها وحقك دير واش تحب بصح افهم خويا المواطن افهم وحد علاش نحمل الدلانه ونحمل الناس على عفسه ما درتهاش سافا بوكوا خاصهم كي نديرها معليش بصح كي ما نديرش ربي مبعفاش نو خاطي جاسوم غيان كون جو في غيان دي فو كوا ça m'énerve.
وكيما درت حير دوكا بعثوا لي بلي طفل كي جير سات باج الى 18 ومن بالك هذيك لاباج تاعو الى ترافاي عليها بزاف اي تو سا ونانا ومن بعد لو كان نعيط للسيبر كريميناليتي وجونطام زعما الدوسي والحاله ينحوا له لاباج تما ومن بعد انا نولي نحيت له بالك ياو يخدم بها ولا نولي حلو انا رزقه ومن بعد انا عندي لا كونسيونس تاعي الي با ترونكيل تما انا فري عبد هايل تو فوا جون جي ما كونسيونس كي ترافاي ندم نخاف اي تو سا نانا تو فوا جون انا قلبي ماشي ميل كيما درت حير واش ندير دوكا هيا سي تو بلي هيا كاسكو جو في الى 18 ans لو غا نحلو لاباج arrête de parler de moi écoute اختي تربي هذا ما كان تخريين باش ما ندير ليك ما ندير ليا سوبريم توت لي بوبليكاسيون اللي فيها انمي ديال الزوج يا حمابك ما تعرفي ما نعرفك تجي دونكي رابي ما بعد ما خلاص ما ندير والو كبار برك باين بلي صغير Mais bébé, vous êtes trop mignon, la couga تبعتولي نحنا نحبوك c'est vrai que votre amour c'est le plus important je vous aime trop vous êtes toute ma vie نحبكم غراب ربي على بالو والله غير ربي على بالو شحال نحبكم شحال je compte sur vous شحال vous êtes ma communauté j'ai besoin de votre amour et j'ai besoin de vous dans ma vie tu vois mais à un moment داين à un moment تلحق لك لهنا اللي يحبوا يطلعوا بها ويشيتوا هاي اخر اطلاله هاي اخر كذا اخر سياره اخر تاريخ اخر نانا ils sont toujours là bien pompés والاخرين نو لا لسنا على حسب الغوستو يكره الناس فيك ويشوفوا الناس فيك autrement bref c'est bon on en a parlé خلاص bref j'ai bien les garçons j'ai bien les gars tout va bref mes bébés tout va bien ما تقلقوش انا هايله ايوا قريب متنا لا نكسا انا هايله راني ناكل واحد الساندويتش تاع شاورما trop bon d'ailleurs je suis à Béjaïa moi j'adore Béjaïa نحب ناس Béjaïa je kiffe Béjaïa j'ai beaucoup d'amis ici j'ai gros ça fait quoi 5 ans que je vais à Béjaïa moi j'adore Béjaïa Nes Béjaïa si vous voyez ce snap mais bien sûr vous allez voir ce snap je vous kiffe d'amour شغل ما في حبيت نشوف وجهه ولا العبد هذا تاع مون لاباج باش نشوف كيفاش داير كيفاش يخمم ولا كومون باسكو جو تيكسبليك منافق hypocrite دير نش دير apparemment je suis pas la première imagine qu'est-ce qu'il fait je suis en direct là je suis en direct imagine ce qu'il fait ما كيسباني ça imagine ce qu'il fait يحط زعما فوتو انا وحده ويقولوا ما يتعاند فيها ولا يدير هكا واحد الفتنه تما السيد ماشي زعما يسيب يرونجي الحاله شغل والو غير قاعد ماهوش يبان سي اون باج لا بصح نجيب لك شكون انت sur la vie de ma mère لازم نعرف je vais pas t'attaquer en justice je vais rien faire de ça et tout ça non je vais pas faire ça مي نجبدك وندير لك شويه لي بروبليم نزعزع لك شويه حياتك ما نخليكش هكاك باسكو لا برشا يا بابا برشا والله لا بروشين فوا والله سيغ ما بين ولي نهضر غير بالعربيه هكذا باش ميم الفرونسي تاعي ديجا يا ربي شويه كان tu vois genre je fais des erreurs et tout ça mais je suis plus à l'aise quand je parle français تما ما على باليش عليه ملي كنت صغيره هكذا نحكي لكم واحد الانكدوت كنت خطره قصت رجلي j'avais quoi 8 ans كنت في تيزي وزو قصت رجلي بالخزانه تاع جده الله يرحمها وتفتحت يفالك نروح نخيط جات معايا ماما الطبيبه هذيك تخيط فيا وانا arrêtez non ils sont en train de me tuer maman dis-lui à douleur depuis toute petite وانا زواخه tu vois j'en sais au moins من هذه لا غالب ولا شغل سي ça لا خلاص بركه واش نبغى استغفر الله les bonnes zones استغفر الله c'est pas sourire